اگر بہ تہ سوال کرو سورہ مبارک کس سورہ چھ تہ اس الحمدللہ سارنی پتہ کس سورہ چھ کس سورہ چھ ام تل چھ فکر ترن کی دین حوال کوتہ شس کیا دین حوال کوتہ دلچسپی ہن مظاہر شس کا یہ چھ سورہ توبہ سورة توبہ سندر چھ آخ آیت یہ آیت چھ کافی یم مجمع خود ضروری چھنی یہ جاشن ساسن اندر نک ضروری چھنی یہ جاشن تعداد وارا زیاد قرآن مجید اسمان چھ آخ آیت یہ دن اللہ تعالی تالوت جالوت سن واقع چھ بیان کرن پک چھ بن کر آخ آیت کم من فیعتن یہ جاسی تعداد اور تعداد چھو سانی خطر میار قرآن مجیدن کرنو کنے جائے بیان کی کثرت کیا چھو حقوق مایا کن کثرت چھو حقوق مایا میں باسم تویشو بیدار چھو ہوتا کثرت چھو حقوق مایا ولی برونکو ولی از نزدی یا سو اجتماع یہ دینی مجلس یہ بنیا تاریخ سے بنو ایت زہر سے ایس گیس نیت آسی یہ کہ نیرن بروہی کے اللہ تعالیٰ سانن گوھن ہن مغفرت انشاء ایشن کا عام مجلس کی تو اتفیو ذہن صدر کی ایش بڑا اہم مجلس قرآن مجید انونا کن جائے کسرت چو حقوق میا قرآن مجید انونا کن جائے کسرت چو حقوق میا اکوائنا پرتے ہیں کہ کن ساتھ حق اس پیٹو اس کمی ہے کن کن ساتھ زیادن مقابل حق اس پیٹو اس یہ تن یوتا تیادات چھو الحمدللہ یہ چھو مطمئن بخش تیادات اللہ تعالیٰ کرن تہند ان یوڑ قبول پنس دربار اس پس سون ان تکرن اللہ تعالیٰ قبول یہ مجلس سے کامیاب انشاءاللہ اگر یہ مجلس اندر ایک صاحب اس از اکوئی کات فکرت اگر سانی ذریعہ ایک صاحب اس ہدایت کو یہ سانی خطر سرکونٹوں خود بہتر دتمت قرار جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم بوسس عرض کرن قرآن مجید اس منچ سورہ توبہ باب تشاعت ود تکیازی این سور شروعات چکا سن امی لبز سی براعت من اللہ اچھ سورہ براعت تیرہ ایت سورہ سمن شا اک آیت یہ آیت چھ تو اندی خطر کوئی تو یہ پوزو آیت کیا شی یا اس تو یہ پوز بچوار ہے مگر قرآن یہ بار بار چھو انسان پوزن بار بار پوزن پتی چھو قرآن مجید پنن مانن را اللہ دلہن حد مومنینن ہن مالت جان مل اللہ تعالیٰ ہن ہوت مومنینن ہن مالت جان مل قط عوض ہوت اللہ تعالیٰ ہن یہ مل بیعن لہم جنہ اللہ تعالیٰ ہن ہوت مومنینن ہن مالت جان جنت کی عوض مل وہ کیا تو روتا ہے میں آیت تل فکر آنی آیت تل تو رہا اس فکر کیا مومنین چھو کنن وول ست پشی کیا اشی کنن وول کیا اش کنن اس پنن مال تو پنن جان خریدار کش ان اللہ خریدار کش اللہ تعالی کنن وول چھو مومنین کنن کیا اش اس انفسهم و اموالهم اشی کنن اخ پنن پان بیش کنن پنن مال کت عوض شکنم جنت اس عوض شکر بعض مفسر شاعت آیت چس تفسیر سندر کرن بیان دپن خریدار وچو عظیم کوتا شو کنن وال چون عظیم کیا چھت پشن عظیم کیا خریدار چھو عظیم تکیازی یوس جنت اس عوض سون مال جان مل ہون عجیب کہ چھ یہ مال تے تم سدی یہ جان تے تم سدی
اسكن دت زو تو شو حز كلام كارا تو يم مند شو كلام كارا تو كيو يقين ان شاء الله هيچو تو كيو اسكن دت زو الله تعالى مال كن دت يش الله كات مال يلي سرسل جو غسن پچھ اسندر بيجا لالچ ون پچھ دپ يچو سوري ميني تگن گن چنا يكي وارا وان دپ جي کر مي محنت يچ مين مشقت رات دو کرم کو نئي اد وہ دس بات مقامس مگر اقبال وانن حکمت سے ملا نہ قدو قاوس سے ملا حکمت سے ملا نہ قدو قاوس سے ملا جو کچھ بھی ملا رب کی نواز سے ملا اصل دن وہ چھ ذات ذل جلال حضرت اللہ جان محنت چھ تم پر جان ہارڈ ورک چھ تم پر جان مشقت سٹرگل چھ تم پر مگر دن وول چھ ذات ذل جلال حضرت اللہ جل شانہ جل ذکر حکمت سے ملا نہ قدو قاوس سے ملا جو کچھ بھی ملا رب کی نواز سے ملا تمس رب سن صفت مولا دیتا ہے شان رزاقی سے سمجھتا ہے کوشش سے ملا عجیب کچھ یس خریدا یس مال تجان جنت کے عوض مال ہوان مال تو تم سندی جان تو تم سندی اوہی شوانن اردو شاعر جان دی دی ہوئی اسی کی تھی جان دی دی ہوئی اسی کی تھی حق تو یہ ہے کہ حق ادا نہ ہوا ونچو علماء فرماون دپن اگر اللہ تعالیٰ ہن جنت کی عوض مال تو جان مومنین ہن ملی ہم اور ابن کیا جو تھی اللہ تعالیٰ ہن کیا جو تھی ہن مال تو جان جنت کی عوض مال دبن تکیازی یمن مومنینن اندر چھ نو صفات کتیا نو صفات اوائی حد اللہ تعالیٰ ہن یہود مال تجان میں یمن مومنینن ہن یم نو صفات چھ تم کیا اللہ تعالیٰ اچ سورہ توبہ حسب اس فرماؤن الدائبون ربن ہوت یہود مال تے جان امی موجوب جنت کی عوض مل تے کیا زیم چھ توب کرن والے یہ چھ آسن کیا توب کرن والے اس کے گسو آسن کیا اس گسو آسن دیکھو توب کرن والے کل بنی آدم خطا خطا گسے اس انسان چھ کمپاؤنڈ دون چیزن الخطا والنسیان انسان اس گسے خطا تے امیز گسے بول چوک تے مگر یہ گیسے خطا کرن پت بول چوک گسن پت گناہ گسن پت گیسے فوری طور کیا کرو یہ گیسے توب کرن یہ گیسے تائب گسن اللہ تعالیٰ سنز دربار اس پس رب رحمت مومنین ان ہند مال تے جان جنت کی عوض مل کہ من مومنین ان ہند یہ من مز نو صفت اخ صفت یم چھ توب کرن والے دویم صفت العابدون تم چھ کیا کرن والے عبادت کرن تم چھ عبادت کرن و تم چھ پنن عبادت نماز کو تو ہی کرن و تم چھ عبادت کرن گو مومن گسے عابد اس یہ گس عبادت کرن و مسجد بناون چھ سہل یہ دن چھ نفر ہات ذات ضروری چھ نہ اس گس سن مسجد تیار مسجد بنے یوز بن پروٹس بنے مسجد چھ بنن مگر شوب چھ مساجدن تل یل یمن مساجدن اندر اللہ تعالی سن عبادت وان المساجد لله فلا تدعوا مع الله احد مسجد چھ رب سن گرا ادیو اللہ تعالی سن ناد اللہ تعالی ہس علاو اذن مسجدن مز بیکمس ناد دیو مسجد بنن انشاءاللہ مگر ضرورت چھ یہ میں کہتے ہیں کہ مومن گسے
مسجد اندر گچھت عبادت اللہ تعالی سنس کا نچوارا مساجد اعظم محلن اندر یت نماز ہی پڑھن کا یت بان تی دیون کو یت نہ سونگ زالن ولا سن کا یت نہ بند یل تراون ولا سن کا مومنینن ہن مال تے جان ہت اللہ تعالی ہن مل جنت کی عوض تے کیا جی یمن مومنینن چھ صفت یم چھ توبہ کرن وے بیش عبادت کرن وے گو اللہ تعالیٰ گسس عبادت توفیق رب گسس عبادت توفیق دیو تو بنائیو چک پیٹک بنائن مسجد مگر ایم پت گسس اللہ تعالیٰ عبادت توفیق عبادت توفیق اللہ حامدون ایمن چھو تریم صفت ایمن مومنین یہود مال تو جان ربن جنت کی بدل ملی ہوت ایم چھو رب سنگ تعریف کرن ویلی آسن ایم کم سنگ تعریف کرن اللہ تعالیٰ سنگ يمن وايت تقليب صبر كار يمن وايت نعمت شكر پاڑا يمچ هر حال اسم رب سن تعریف كار نبی علیہ السلام فرمو مومن سن معاملو چو خور ای خور امسل مصیبت وايت شکرن صبر ات پتشوس اجر امسل نعمت وايت شکرن شکر ات پتشوس اجر گو شکر کرنست اجر صبر صبر کرنست اجر شکر کرم چھ زیادہ اہم کن صبر کرم کیا چھ زیادہ اہم شکر چھ زیادہ اہم کن صبر چھ زیادہ اہم اہم چھ دنوے مگر شکر چھ زیادہ ضروری کن صبر شکر صبر کرن اس من چھ انسان مجبور آس انسان اس من تکلیف یہ کاری نہ صبر زدو ترہ دو سور دو دہ دو گئے امس کش کرو الٹیمیٹلی چھ امس صبر امیشو صبر کا کہ صبر ورائشن امیش چار شکر چھ صبر خود زیادہ یہن مات جان اللہ تعالیٰ ہن ملی ہوت یمن اللہ تعالیٰ خریدار بنیو تم چھ تمیس رب سن تعریب کرن ویل آس یہ چونن جنت چھ چوچوڑیس مل یوت جنت سست کیا ایمیل گات چوچوڑیس یوت جنت سست چوچوڑیس میلی جنت جنت اسمز گست خوطر چھے انسان اس وارا زیادہ محنت کر رہے اور جنت چھ وقت چھسن سہل تا آسان برائی ہنس وقت چھے مس آسان وارا سہل تا آسان بیشی زیب و زینت سے آراستا آسان جنت چھ وقت چھ وارا کٹھن آسان پرت قدم اس پر چھو آسان امس تقلیف پرت قدم اس پر چھ گنڈی آسان جنت چھ وقت چھن سہل تا آسان یم چھا سا رب سن تعریف کرن نمبر سور اکو کرن ویڈا الساجدون بیش سجد کرن والن ست کیا سجد کرن ویڈا یم چھا سجد کرن ویڈا یم چھا ہمیش پن جبین آسن جکاون ویڈ اللہ تعالیٰ سن اس دربار اسمس اس کر دیتا اللہ تعالیٰ نے امک توفیق اللہ یلوی اللہ تعالیٰ کنس امک توفیق دی نچوین شازون اوکری لوگ پڑھن نماز بسنی منش زپر سن ترپر سن پڑھن نماز یہ صرف تو انہیں بسنی ان معاملہ کی یہ میں بسنی ہوتی معاملہ اگر بتائی بسنی والن پرسوہ دفعون مسجد بس کیوں تیا نماز آسن اگر ایک اس گھر اسمان سوار مرد چھتے پھر سوار تشن برابر آسن یہ شکوین تھا مس بڑی باب زمداری بڑی باب گزرو پت گئی یہ مول زمداری مول گزرو پت گئی بلیس بچہ زمداری تم پت گئی بیس بچہ زمداری گھرس مزید اس اخا غصر مسجد اور کیا گھر چھے تیم یہ تک ہوئی پڑھنی نماز نا پر میں کیا ضروری چھے نماز یہ تیم انہوں کو نماز کیا ضروری چھے نماز تک رکھنا تقسیم در تقسیم کہ ہمون یہ گئی ظاہری نماز اتکس اہمیت چھے اللہ تعالیٰ حسنش سوئی نماز چھے بیٹنی نماز آسن کن دو دیز ہے بیٹنی نماز ہون اک سجدہ یہ ہوئی ظاہری نماز پڑھت دو ہوئی حالانکہ یہ چھے زیادہ تھی قرآن سوئی یہ زیادہ دی رسول کریم علیہ السلام سنن احادیث ہیں سر مگر یہ تھوڑو کیے تھے اللہ تعالیٰ دپن یمن مومنین انہود زو یمن مومنین انہود مال پر جنت کی عوض مل چھ سامن تم چھ سجد کرن ویلی آسا سجد نہ کرن چھو تکبر چالا یلی اللہ تعالیٰ حکم دی اگر گھر دی کا حکم میں کر سجد سچا جائز
سجد اكو صورة اسمه الشرك. مگر يل روبن سجد كار تل شي سجد عبادة تل شو اكو عبادة اسمه اجر عند الله. طلع فكري يمشي سجد كارن ويلاس الامرون بالمعروف يمن مؤمنين يمشي صفت يمشي امر بالمعروف كارن يمشي لوكا نيكي كن بلاو سوين كوم شو ستيج سيت كار سوين كوم شو لوكن امر بالمعروف اش دعوت سوين كوم شو لوكن برحكن حق واضح كار فذكر انما انت مذكر لست عليهم بمسيطر داروغا شن اسكين اشن کا قانونی گرفت تہی پٹ کیا اسی موت تیان ہو کرو مسکن تو کیا جائب نہیں ہو لست عليهم بمسيطر اشن داروغ کیا تیان ہو گئے ہدایت چھو در دست حضرت اللہ ہدایت چھو در دست حضرت اللہ جل شانو سائن قوم چھ عمر بالمعروف کرو تائی نیکی کن بلاؤن تائی رترس کن بلاؤن تائی خورس کن بلاؤن اور یہ اجتماع شتمی سلسل چاہتے جا اور یمن مومنین چھو صفت وناحون عن المنکر یم چھو برو یونیش لوکن بہترات اور یہ شسون یہ شسون سائن قوم لوك برويون اش بطرات اش لوكن بروكي حب کرن وازيا بروي کرن وازيا صحيح کرن وازيا غلط کرن وازيا جائز ناجائز کرن وازيا حلال حرام کرن وازيا حدیث چو ان الحلال بين وان الحرام بين وبينهما امور مشتبهة لا يعلمهن كثير من الناس فمن اتقى الشبهات فقد استبرع لدينه وعرضه ومن وقع في الشبهات وقع في الحرام كالراعي يرعى حول الهما يوشك حدودا حفاظت کرن اللہ تعالیٰ سن حدود کا سنو اس پر راوی سالبہ رضی اللہ سالبہ اللہ خشینی رضی اللہ عنہ روایت کرن فرمو رسول اللہ صلی اللہ علیہ وسلم ان اللہ تعالی حد حدود فلا تعتدوها وحرم اشیاء فلا تنتهکوها وسکت عن اشیاء اللہم تبلکن غیر نسیان فلا تبلسوها اللہ تعالیٰ نے کی حد مکرم کیم پون ریز کرے اللہ تعالیٰ نے مکرم تم بونڈریز تے تم حد گسونے اس پر راوی یمن مومنینن ہن زورت جان یمن مومنینن ہن مال اللہ تعالی ہم جنت کی عوض مولی ہم تمہن چھو آخ صفت ہی تھی تم چھن اللہ تعالی سن حدود پر راوی اچھن حدود الغیب آمال گئیت اب ایش اسمو حالتو ونکس گزرا اللہ تعالی دین بوزت عمل کرنو توفی چونکہ خطبا حضرات شوارا علماء شوارا یمن تے آسی تحبروں کے پنن تقریر تھاول میں از گزرش من کرمز بعد زہر دن بوقت میں شو پروگرامز گسن بیجائی اللہ تعالی